Donc on attend si Mohamed Salah, on va essayer de tester les micros très rapidement. بس يمكن تنجم تنزل تثبت ميكرو يخدم هذاك. Ouais, juste tester. Salut, bonjour. Bonjour. Voilà, ça fonctionne. Bassem, très. Pam pam pam. Parfait. هذاك normalement يخدم. Donc on attend si Mohamed Salah Frad, qui est le CEO de GFS, Bonjour. qui va nous rejoindre, l'équipe d'organisation, si vous pouvez voir avec si Mohamed Salah Frad. Donc l'idée de ce panel, évidemment, c'est d'explorer ensemble ce que les investisseurs attendent des entrepreneurs, les erreurs communes qu'ils voient et les 3 conseils qu'ils donnent toujours et de façon fréquente aux entrepreneurs et les startups dans leur portefeuille. Après ce panel, on va enchaîner avec un autre panel où on va discuter des structures d'accompagnement ou bien de la manière d'accompagner les startups quand on vient de démarrer. Donc restez avec nous. Sera avec nous Mahdi Fathallah de Biatlab et Walid Hachet de Cogit. Tout ceci avant de passer à l'annonce des résultats. On va annoncer les 3 gagnants de la compétition. Donc si Mohamed Salah va nous rejoindre, نبداو en attendant si Mohamed Salah. Donc نبدأ معك Madame Hela. Donc on va d'abord très rapidement présenter le Tunisian American Enterprise Fund et puis on va enchaîner avec les questions. Alors bonjour tout le monde. Je suis très contente de vous avoir tous ici. Le Tunisian American Enterprise Fund est un fonds d'investissement doté d'une dotation de 100 millions de dollars avec l'objectif d'investir exclusivement en Tunisie sur 3 axes essentiels, la microfinance, les startups et les PME. Nous sommes une équipe qui est basée en Tunisie, essentiellement féminine, et aujourd'hui, nous avons presque engagé la moitié des fonds d'investissement sur la Tunisie et sur ses différents axes. Ça y est? Merci beaucoup, Madame Hela. Bassem, marhaba bik. On va commencer évidemment par présenter Intilaq. Intilaq. Alors, qu'est-ce qu'on fait? زيد اقرب شوية بس. Ouais. Ok. Intilaq, c'est un fonds d'investissement. On investit في les startups, نتاع التكنولوجيا, et on cherche composantes d'innovation. أهم حاجة اللي نشوفها هي كون الستارت اب تتعمل في تونس، تتبني في تونس، لكن لازم الشعاع نتاعها والسوق نتاعها يكون على المارشي انترناسيونال، سواء الفوق في الأوروب سواء اللوطة في الأفريق. دونك هذه انطلاق. Très bien, c'est Mohamed Salah Frad. Donc on va commencer par présenter. Alors, je me présente, Mohamed Salah Frad, donc je suis le directeur général du GFS. الخدمة متاعنا هي معناها تمويل المؤسسات الناشئة. Donc comment on fait ça? On fait ça à travers des fonds d'investissement. D'ailleurs, on travaille beaucoup avec des partenaires. Donc الفكرة متاعنا ديما باش نخدموا avec des partenaires. On travaille avec Intilaq, on travaille avec Wiki Startup, on travaille avec Impact Partner et pas mal d'autres partenaires. Donc voilà. Donc on va entrer dans le sujet directement. Khalil Nabdeu, avec la vision en fait des erreurs les plus communes et les يشوفوهم les investisseurs, les entrepreneurs اللي يخدموا معاه. Donc نبدأ معك Madame Hela, quelles sont les 3 erreurs, on va dire, les plus communes que vous avez témoignées tout au long des projets que vous avez accompagnés? Alors bon, c'est très difficile de classer les erreurs. Elles sont différentes d'un entrepreneur à un autre. Elles sont différentes également dans leur nature et ça dépend du profil de l'entrepreneur. Mais je vais essayer de condenser ça en 3 éléments essentiels, on va dire. La plupart du temps, je pense que ce qui est fondamental, c'est que l'entrepreneur, comment je vais dire ça, n'adresse pas suffisamment la question de ce qu'il vend ou de ce qu'il produit, le quoi, le what, comme on dit en anglais. Et ne l'ayant pas adressé suffisamment par des validations sur le terrain, par une discussion avec ses clients potentiels, ses fournisseurs, ses partenaires, n'ayant pas eu suffisamment de retours sur le terrain et sur des faits pratiques, évidemment, il peut, en ne pas validant une telle idée, se trouver confronté ensuite à quelque chose qu'il produit qui ne sert pas à grand-chose. Donc probablement la première des erreurs, c'est ne pas suffisamment valider le produit ou l'idée sur le terrain.
Le deuxième élément, je pense, d'erreur, ce n'est pas forcément valider le marché. Et c'est-à-dire être conscient de ses concurrents, de la part de marché qu'il essaye d'adresser, de comment est-ce que le marché peut évoluer. Donc c'est le quoi, c'est le qui, et donc à qui on s'adresse. Et enfin, c'est, je vais dire, le comment, parce que très souvent aussi, les entrepreneurs ont une superbe idée, savent à qui la vendre, mais ne savent pas comment la vendre. Et donc la troisième chose à laquelle je dirais qu'il faut absolument considérer, c'est les canaux de distribution, la stratégie commerciale, et comment est-ce que je vais pouvoir vendre ce produit, que ce soit en Tunisie ou à l'international. واضح مدام هيلا. دونك إذا كان نفهموا حاجة من هذا، c'est évidemment que اليوم les investisseurs اللي معانا كي يدخلوا في بروجي ما يدخلوش كيم بالفلوس هكا هاو. Donc c'est beaucoup de conseils, ils apportent beaucoup plus que le flou. Généralement, on voit les investisseurs, on a un besoin de financement, mais ce n'est pas juste ça. Donc, هذا اللي باش نحاولوا نفهموه أكثر في البانيل. خلينا نسألوا سؤال بسام، سي او دانتيلاق. بسام لي تروا زيرور اللي ما يعجبوكش اللي فدوك. باهي بويسكو الاودينس صغار برشا دي جون برشا دي ستوديون ثم غلطه معينه نسميها غلطه عند الاودينس اللي كيفكم انتم اللي يجوا الانطلاق يحبوا على فينانسمون اللي هي لاحظتها برشا يبعثوا لنا ايميل ويقولوا لنا عندي فكره عالميه ومانيش نقولها لكم شنيا وما نقول لكم على الفكره شنيا الا ما نصح ان دي ريبونس نتاعنا نتاع خلي الفكره عندك سي بون معناتها ما حاجناش بها الادفايس شنو باش نقولوا لكم راهو الفالور نتاع الفكره سي زيرو الفالور الكلها في الاكزيكيسيون هذا مش كلامي انا بركه جبنا مره انا انفستيسور من سيليكون فالي كي من هكا في كونفيرونس هز واحد يده من الاودينس قال له بالله انتم في امريكا كيفاش اعطينا ليكواسيون كيفاش فالوريزيو فكره انوفونت et كانت الريبونس سي سامبل قالوا لا سي الفالور ليكواسيون سي فكره ايغال ا زيرو دونك القوه الكل الفالور الكل في الاكزيكيسيون هنا باش نتعداو الغلطه الثانيه كي نقولوا اكزيكيسيون نقولوا ايكيب دونك الغلطه الثانيه اللي يعملوها ولا الحاجه اللي ما نحبذوهاش كوم انفستيسور اي كو يجينا one single man army معناتها واحد يقول لك انا جو سوي باهي في الديفلوبمون باهي في السيلز باهي في الماركتينغ باهي في كذا نيغوسياسيون لوفي دو فون احنا ما نحبذوش يجينا ان انتربرونور وحده باش يهز على ظهره الحمل الكل ماذا بينا ديما كي يجيونا حد باش يحب على لوفي دو فون ثم او موان زوز كومبليمونتير ما نحبش انا حتى معناتها كان عنده حسن النيه اكسترا ينجم في وسط ثنيه يتعب دونك كان نحط فلوسي الكل على حد بركه نجم يتعب في وسط ثنيه نخسر فلوسي الكل دونك هذه حاجه اللي ما نعملوهاش الحاجه الثالثه هنا خذا دونك جاي السيد عطانا الفكره خذا انفستيسمون ولا نو جانا ايكيب باش يبتشيونا الفكره نتاعهم يعملوا كيما حساب عطاره في كيفاش يعملوا فلوس دونك شو يقولوا انا الفكره نتاعي هي في مثلا جدي نامبورت كوا في السيكتور الفلاني السيكتور الفلاني في العالم الفالور نتاعها 100 بليون دولار انا الفكره نتاعي باهيه دونك سيغمون باش ناخذ 1% من المارجي دونك انا في العام واش نعمل 1 بليون دولار نو ما هيش هكاك الحكايه تصير دونك سورتو با تحسب معناتها راهو ان انفستيسور اي انفستيسور ماهوش باش il ne sera pas impressionné par le logique نتاع انا au moins je suis sûr من الفكره نتاعي باش ناخذ 1% دونك راني بيان انفستيسور العام الاولاني باش نعمل 1 بليون دولار وكنا باش نوليو لاباس علينا دونك سورتو با ليكواسيون هذه هذا هو واضح بسام واضح دونك beaucoup de corrections على المايند سيت سورتو معناها قبل حتى les autres logiques نتاع الديفلوبمون نتاع البروجي نمشيو لسي محمد صالح فراد donc avec le GFS avec l'expérience que vous avez cumulée avec l'accompagnement et l'investissement dans les startups اللي عندكم في البورتفeuille quelles sont les erreurs les plus fréquentes que vous voyez le plus souvent والله شو تو هلا
بس نتكلموا على حاجات معناها اللي هما مفروض يتعاملوا في المشاريع que ce soit au niveau de l'étude, au niveau de l'accès au marché, etc. Que ce soit معناها le projet en lui-même, etc. أنا نحب نحكي على الشخص l'entrepreneur. حاجات اللي أنا توا بعد ممكن 10 سنين قاعد نرى فيها. دوك شنو هو الانتربرونور؟ خاطر أنا نتصور أنه لو كور الحكاية الكل هي entrepreneur. Quand je dis entrepreneur avec un ERES معناها ينجم يكون واحد، ينجم تكون وحده، ينجم يكونوا برشا، والمفروض هو لازم يكونوا برشا. هذا لازم يكون عنده بوكو دو كاليتي مهمين ياسر باش يخليوه هو ينجم يكون انتربرونور على ناس اخرين. الكاليتي هذوما ممكن تو باش نحكيو شويه في وعظ وارشاد هو سونس دي بارتاج. اسكو انت عندك سونس دي بارتاج ولا لا؟ اسكو انت قادر اليوم باش يبدا عندك مشروع او لا فكره كما قال؟ لا ما نوريش فكرتي انا. اسكو انت اليوم تنجم تدخل في مود نتاع بارتاج مع ناس اخرين ولا لا؟ كان دخلت في المود دو بارتاج هذا سؤال اساله روحك. اسكو انت اليوم قادر باش تعمل ولا لا؟ اول حاجه في البارتاج الفون دانفستيسمون المحنون هذا اللي باش يعطيك فلوسه على خاطر راهو فلوسه ماهيش فلوسك انت. دونك لازم يكون عندك انت معناها لا بوسيبيليتي، مش لا بوسيبيليتي، باش تفهم اللي هذيك امانه راهو قبل كل شيء. لازمك صباح تقوم صباح تقول هذيك امانه عطاوها لي، اسكو قادر غدوه باش نرجع لهم فلوسهم ولا باش نجي نقول لهم هذه. هذه الحاجه الاولانيه. الحاجه الثانيه معناها مع السونس دو بارتاج هي الصبر. اسكو انت صبوري ولا ماكش صبوري؟ اش معناه؟ معناها انت قادر غدوه تقوم الصباح عندك برشا مشاكل، قادر باش تمشي تخدم وقادر باش تمشي للمصاعب، ما تقعدش تقول لي خسرت الماتش على خاطر الغازون مش باهي ولا خاطر مطر ولا خاطر شمس. معناها قادر باش انت تكون عندك بوسيبيليتي دافرونتي لي بروبليم، خاطر راهو مش سهل الحكايه وماهيش لعبه. ما نقول راهي مش لعبه مي ممكن، راهو ماهيش لعبه لكن ممكن. دونك معناها حكايه الصبر. حاجه ثالثه اللي هي راها اللي هي ما يلزمها تكون موجود، سامحني انا ما مشيتش لي سوليسيون، مشيت هي ان بو نسميها الانجينيوزيتي، معناها الكاباسيتي بتاعك باش تحل المشاكل. راهو انا فون دانفستيسمون اعطيك الفلوس باش تحل لي المشاكل، موجود غادي باش تحل المشاكل، مش باش تجي تحكي لي على المشاكل. اوكي، لازمك انت تلقى لي سوليسيون. Et on est là, nous, en tant que fonds d'investissement ou en tant que facilitateur, à vous essayer de vous donner les ressources pour trouver les solutions. Voilà les trois. C'est Mohamed Salah. J'ai vu les réactions dans la salle. Oui, on peut applaudir ce panel, donc parce que ça dit vraiment les mots. مش برشا مش ديما نقولوه les panels de ce type. خلي نتعديو توا من اللي شفنا شنو هما les trois erreurs اللي قلقوا les investisseurs اللي يخليهم ماهمش فرحانين كي يعطيو فلوسهم كي يشوفوا لي زونتربرونور يعملوا لي زيرور هذوما. وخلي نشوفوا ايفيدامون كيما قلنا ان فون دانفستيسمون ما يعطيش كان فلوس، ما يعطي زاده بوكو دو كونساي. دونك خلي نعاود نبدا مع مدام هيلا قادو الفراتي. كيل سون لي كونساي qui sont la plupart des temps dans votre agenda à communiquer pour les entrepreneurs de votre portefeuille? Alors, 3 conseils, oui. 3? D'accord, je vais essayer d'en trouver 3. Mais une des questions que je pose toujours à un entrepreneur qui décide de lancer un projet, une idée. Je lui dis pourquoi. Et très souvent, en fait, les entrepreneurs savent répondre à la question qu'est-ce que je fais, pourquoi comment je vais le faire, mais pourquoi est-ce que je le fais, c'est pas une question qu'ils adressent forcément. Donc je pense que why is the question, c'est la question fondamentale. Pourquoi tu as fait ça? Pourquoi tu décides de faire ça? Alors ça regroupe ce que disait si Mohamed Salah Frad, non seulement des éléments qui sont internes à l'entrepreneur en soi, mais également relatifs à l'idée elle-même. Pourquoi cette idée? Pourquoi est-ce que Airbnb a décidé de lancer cette idée-là dans ce moment bien précis? Pourquoi? Et quand les gens n'achètent pas ce que tu vends, ils achètent pourquoi tu le fais. Et donc j'ai l'impression que c'est très important de comprendre par soi-même علاش انا je veux devenir entrepreneur وعلاش مش نعمل الفكره هذيا ولا مش نعمل البرودوي هذيا. Donc si j'ai un conseil à vous donner, pourquoi? Répondez à cette question. Ne me dites pas ce que je veux faire. Dites-moi pourquoi vous voulez le faire. Alors deuxième conseil, j'ai toujours tendance à avoir des entrepreneurs, comme a dit ici Mohamed Salah Frad et ici Bassem aussi Bougarra,
des gens qui sont extrêmement excités à une idée, à un service, ce qui est formidable de voir ça. Mais je pense qu'une idée, une question à laquelle ils doivent répondre, c'est est-ce que c'est le bon timing? Est-ce que c'est le bon momentum? Est-ce que c'est le bon timing pour lancer mon idée? Que ce soit par rapport à un contexte, par rapport au marché, par rapport à l'écoute client. Bon, je reviens un peu également sur Airbnb. En fait, à l'époque, pourquoi ça a été lancé il y a quelques années? Les gens ont accepté ça. Donc il y a un travail psychologique qui a été fait. Je pense une acceptation que les gens peuvent louer leur propre maison. Et puis probablement un contexte économique qui ont fait que les gens avaient besoin d'argent supplémentaire. Donc le timing et le momentum est fondamental. Troisième chose, je ne vais pas parler du modèle, je ne vais pas parler du marché, mais je vais rebondir sur ce qu'a dit Mohamed Salah Frad, l'équipe. Vraiment, entourez-vous d'une bonne équipe. Vous ne pouvez pas tout faire. Vous êtes tous formidables, mais en étant plusieurs, on fait les choses encore plus formidablement. Voilà. Magnifique, magnifique. Merci beaucoup, Madame Hela, pour ces 3 conseils que chaque entrepreneur, إذا كان يحب يجي التايف ولا البارتنير تاع التايف يلزموا يحطهم في مخه بالكدا. بسام. Alors. Les 3 conseils. Alors. بام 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 بام. Les 3 conseils. اول واحد دونك باش نكمل على اللي قالته مدام هيلا نتاع ليكيب. الادفايس نتاعي هو اذا كان عندك ستارت اب ميك شور اللي تخدمهم الكل اذكى منك. الكل. يلزمك انت اقل واحد ذكي في الليكيب الكل. دونك هذايا اول ادفايس. الثاني هذايا فاشوكي شويه عباد. فيل فاست. هذايا صارت لي وقت اللي انا ستارت ابر جاني الانفستيسور نتاعي عندي مشكله في اليو اكس نتاع السيت نتاعي. قلت له راهو من خاطر ما ثماش عباد في تونس يعملوها وثم لقيت في فرنسا واحد وغالي برشا. فازي قال لي يصرف. اي سما شويه ما حرت لي لمبوبه في راسي وتعلمت منها درس ولتوا نستعمل فيها كوم انفستيسور. ما نحبوش الموت البطيء. ما نحبش نعطيك مثلا جدي نامبورت كوا 100 مليون وتصرفها كل عام تصرف لي الزملين حتى لين توفك ال 100 مليون وهاك معناتها تبارك الله عليك كنت تتقشف في المصروف اما مت بعد عامين. ما نحبوش هذا. فازي لانسي اصرف. ما خطفتش ما غالب ما خطفتش مي اصرف. اعطيناك باش تصرف. دونك فيل فاست. بيان سور تصرف مش في واحد تصرف في البرودوي نتاعك. ثالث حاجة هي ما ثم حتى ستارت اب معناتها كيما الفكرة الأولانية حتى البرودوي فينال جامي ديما يصيروا دي شانجمون. دونك الادفايس اللي نعطيه شنو كان توحل ما يسالش بيفوتي المرة الأولى بيفوتي المرة الثانية وبيفوتي المرة الثالثة. حتى حد ما يجيش يقول لك يا اخي مش الفكره اوريجينال نتاعك انت هكا شبه البرودوي فينال نتاعك هكا. الى نيسيسير اي بريمورديال كونك كي تلقى المارشي ماهوش ادابتي مليح بالفكره نتاعك تلقى صعوبات اللي خير كونك تبعد عليهم اوموان اليوم ترجع لهم غدوه. بيفوتي حتى لين في الاخر تخلط الهدف فينال نتاعك انت. دونك هذا مهم. Merci beaucoup بسام. واضحين دونك les 3 conseils. سي محمد صالح فراد. ديما تصعب عليه خاطر بعد هلا وبسام راهو صعيب شويه راهو. اللي نقول لهم كل احترام معناها الحقيقه خاطر بالحق معناها من الناس اللي خدمه كبيره ياسر قاعدين يعملوا فيها في البلاد. يعرفوا بالكدا. تشفيق عليهم بالله. انا بون لابروش بتاتر كي العاده نحاول ناخذ زوايا اخرى. نحكي شويه على ان بو ان ديتاشمون لازم يصير معناها دي كونساي من البروجي. خاطر تعرفوا معناها بروجي قاعد تخدم عليه وتغزر عليه وتعمل له في الادابتاسيون وتشوف كذا. دوك في مخك انت صباح كي تمشي باش تعمل بيتش ولا حاجه انت احسن واحد في العالم واذكى واحد في العالم كل شيء. انا ماذا بيا بشويه يصير ان بو دو ديتاشمون. كيفاش يصير الديتاشمون هذا؟ ديما نحكيوه معناها جو في بوكو دو بيتش اكسيتيرا. بيتش انت مشيت حضرت مع دي ان جوري اي رومارك قالوها لك لازمك تخيطها. عندك كراسه فيها الرومارك الكل
راهو هذوما دي بتي ديتاي معناها اي رومارك جاتك سا سي ان فيدباك او الكليونات نتاعك هو الجوري نتاعك على خاطر هما معناها حطوا رواحهم في بوزيسيون نتاع كليون بوتنسيال وقعدوا يسالوا فيك في اسئله. دوك الاسئله هذوكم الكل لازمهم يتقيدوا. اوكي؟ وبعدها تعاود ترجع للدار نتاعك وتشوف الاسئله هذوكم تعاود تشوف شنو نجم نعمل كيش نجم نبدل. هذه حاجه الاولانيه. حاجه ثانيه ديتاشمون بارابور على لارجون. المره اخرى ديما نحكي على الفلوس راهو انا سي سا مون سوسي. ديتاشمون بارابور لارجون اونكور اون فوا كيما كان يحكي بسام فلوس هذيك راهي سي اون ريسورس والريسورس هذيك راهي ليك باش تعمل راهي ليك باش تغنيك لا باش تفقرك. سا سون دي ريسورس موجودين للبروجي. فو ان ديتاشمون بارابور لارجون. جو ميكسبليك. يلزمك يكون عندك لو ميم كومبورتمون نتاع عندك 100,000 دينار كيما يكونوا عندك 10 مليون دينار. Et ça, c'est quelque chose sur lequel tu dois travailler beaucoup. شو اللي ناجح راهو؟ والعباد الناجحين الكل كيما تراو فيهم العباد كيما بيل جيتس اكسترا عندهم نفس النظرة نتاع الفلوس نتاع 10 دولارات كيما عندهم نتاع 10 بليون دولار. شفتوه المرة الأخرى كيفاش شاد صاف باش يشري قص. هو ينجم يشري البلاد كامل. لا أما هو عنده ديتاشمون بارابور لارجون. انكور حاجة أخرى زادة دو ديتاشمون هي بارابور ليكيب. مرة أخرى راك ما تسوى حتى شيء من غير الجمعيه اللي انت باش تعملها. ما تنجمش تعمل انوان منشو. دونك يلزمك كان ديتاشمون وراهو ليكيب اللي باش تعملها هي كلي نتاع السكسي نتاعك. بلا مروان ثم دو ريمارك سامحني ننقز. تفضل. ثم دو ريمارك كيف اكستريمون امبورتون. شو نقول اذا كان انت تو صايغ خذيت فينانسمون بديت تبنى في البرودوي نتاعك. اذا كان البرودوي نتاعك خرجته من ليكيب الي بارفي معناتها راك استنيت برشا وقت. يلزم البرودوي نتاعك يخرج من الاول بكل. خرج البرودوي تستيه هذاك لي كليون جيب الفيدباك كما قال سي محمد صالح فيدباك نتاع الانفستيسور زاد الفيدباك نتاع الكليون وخلي الكليون هو يعاونك في بنيان البرودوي نتاعك. هكاك ينجم يشريه تري فاسيلمون. هذه حاجه. الحاجه الثانيه نسيتها. الحاجه الثانيه هي شنو هي؟ بون هذه هي. بربي حاجه اخرى اكسبيريونس بيرسونيل صارت لي نحكيها لكم على خاطر قديم شويه انا. دوك اول مره نستعمل اوبر سافي اون سيمين. اوبر تعرفوه الناس الكل. سي انكرويابل تقولش عليهم ساحرينك سي با نورمال معناها ils sont arrivés à te donner un produit. وهذاك علاش الناس تقول راهو سا كوت 2 بليون دولار باسكو عندهم حاجه سحروا حطوا البخوخو في البرودوي pour que l'expérience معناها كليون elle est extrêmement importante. donc ça veut dire quoi? ça veut dire que العباد هذوما نجموا واحد كيفي تونسي عمره ما استعمل البرودوي ماهوش يستعمل ياسر في السمارت فون ماهوش يستعمل معناها جاي من بيئه معينه من كولتور معينه ils sont arrivés à lui donner le produit qu'il aime. entre parenthèses الكتيبه بالعربي راه ما فهمتش كيفاش فرقوا بها اللي انا عربي ما فهمتش الجمله الحكايه. دونك ça c'est quelque chose de très important. l'expérience client راهو ماني عملوا عليها برشا. شنو الكليون يلزمك تعمل له une belle expérience وتخليه هو الساتيسفاكسيون نتاعو. Exactement, c'est Mohamed Salah Fred. Uber, voilà, تحضر في IPO à $40 billion, donc c'est pas un hasard. On va finaliser très rapidement على خاطر عندنا les résultats نتاع le jury وكل ما شيء. Donc on va donner 1 minute pour panélistes معنا pour s'adresser à cette audience s'il y a un message à lancer. Un dernier call to action. نبدأ بيك مدام هدى مرة. Alors, Anna, si j'ai un mot à vous dire, الجرين اللي فيكم خليوها وخرجوها في وقتها. Excellent. باسم. سي بون. شو نقول ثم كيف كالعاده الاودينس اللي راه قدامي كلهم صغار كلهم دي جون. لافونتاج اللي عندكم شنو هو؟ اللي
عندكم لافونتاج اللي تنجموا تفشلوا توا وتنجموا تطيحوا توا والطيحه ما توجعش، توجع اقل برشا كي عمرك 35 و40 و45. دونك فازي جربوا وطيحوا ويقفوا وعادوا يطيحوا ويقفوا كي باش تخلطوا من بعد العمر اللي الطيحه فيها توجع. انتم سي جربتوا الطيحان وجربتوا اونتر جيمي الفشل وتعلمتوا برشا حوايج اللي ما علموا لكمش لا ليكول لا لي كونفيرونس لا الكتب لا حتى شيء. دونك فازي جربوا وافشلوا قد ما تنجموا. واضح. سي محمد صالح. الميساج بتاعي ممكن العباد اللي ممكن في الصاله دي فما ناس اللي جاوا نهار عملوا لنا دوموند فينانسمون ما تفينونسيوش. وي موجودين برشا. باش نقول لك هذايا باش قاعد يحكي. بون ينجموا يمشيوا للانطلاق. جو سي اوسي كو هي با مال دو بروغرام اخرين كل شيء. هي شنو الفكره راهو؟ الفكره راهو هي انه احنا نجحنا على الاقل. ممكن ما فينونسيناكش ما نجحنا باش نعملوا ان ايكو سيستيم باش تنجم تولي انتربرونور. يظهر لي كي تشد فيك الفيروس تاع الانتربرونيا ما عادش باش تخرج منها. دونك الميساج تاعي للعباد اللي ما لقاوش فينونسمون جوستومون مش اللي لقاو فينونسمون خاطر هذوك باش نقعد نشكر فيهم خاطر نحب على اكزيت من بعد ونحب نقول احسن حاجه في العالم اكسيتيرا باش نقنع روحي اللي انا صحيح معناها. مي العباد اللي هما معناها مثلا عملوا دوموند فينونسمون ما نجموش يلزموا يواصلوا لازمهم يكملوا ويلزم يشوفوا معناها شنو لي كوز نتاع الرفو بتاتر ولا نتاع لانين ادابتاسيون نتاع الميكانيزم هذاك دو فينونسمون. علاش ما عطيناش؟ خاطر احنا رانا اكثر عباد معناها نتألموا باش ما نعطيناش هو لا احنا خاطر نحبوا كل المشاريع اللي تتعدانا واللي بروموتور يكونوا موجودين. دونك يلزمهم يواصلوا، يلزم فما معناها عزيمه، يلزم بيرسيفيرونس يكملوا للاخر وما يلزمهمش يبطلوا. وكيف زاد جي ريفيو دي شون اللي هما كيهم معناها اللي طاحوا وعاودوا قاموا وعملوا حاجات ممتازه جدا وعملوا دي ستارت اب اخرين ولاو مسؤولين في شركات معناها كبيره برشا. يعطيكم الصحة. اون ابلودي بوكو سو بانيل كانوا معنا مدام هالة قدور فراتي بسيف بوقرة سي محمد صالح فراد. يعطيكم الصحة.